السلام عليكم ورحمة الله وبركاته. كودهن إذا الكيمة ملك سيدكم سبنتيهين أدي أدمان الدين سلام يا وعن شعلا هاي هل كان يدكلا وداغو أنا قاعد بشكور محمد موسى ندتك قانا أي رنتي نانيست أي قانا عبد شكور هير سلام نوحا شعلا أنا دي لو داغو إيوانك بسات كاركتان قلب وناكي كدود عروع الله هو النحرستو شمس فوق الإسماعيل oo kuma gacdeereed gudooda carwo taariikhda hore marka loo eego oo hooyada fanka hase yeeshee muddooyinka dambe fanka faraha kala baxday aan jeclaan jirin laga wareysto shamis waan ka tacsiyanayaa ehelkii ay ka baxday iyo guud ahaan ummadda soomaaliyeed gaar ahaan ummadda reer soomaaliland magaalada hargeysa oo muddooyinka dambe ku noolayd shamis waxaan anigu la kulmay markii ugu horeysay 12-kii bishii January 2011-kii waxaan kula kulmay magaalada Hargeysa dabcan muddooyinka ku dambeysay adigu muddooyinka dee 20 sanaba iska ah waxay la nooleed xanuun sida ii sheegtay 1979-ka dabayaaqadiisii iyadoo dirdhaba joogta ayaa waxaa ku dhacay xanuunka faaliga ayaa dhinac kaga dhacay alxamdulillaah ilaahay wuxuu badbaadiyay maskaxdeeda waxyaabaha yaabka marka la kulanto waxa ka mid ah maskaxdeeda runtii waxyaabaha markan la kulmay aad iyo aadkaan uga helay waxa weeyaan qof taqwa badan oo alxamdulillaah allahu akbar alxamdulillaah yaani wareysiga bas aad ka arki doontaan tawxiidka ku bilaabaysaa ilaahay idinkiina waa tan jecelahay in ilaahay waafajiyay ku geeriyootay wata ilaahay waafajiyay ku geeriyootay beryaha iyadoo sariirta taalla haddana waxay noqotay qof diinta u go'day oo halka ilaahay ku caabuda oo ilaahay ku xidhan 2011-kii markaan la kulmay waxyaabaha iga yaabay waxaa ka mid ahayd markaan guriga ugu tegay aan la kulmay dabcan dee waynaad qofka isu sheegta markaad wareysa ka qaadiso magacaygu waa cabdishakuur maxamed muuse oo shu maadaama dee sariirta dee ay qof sariirta taallay tahay dabcan weyna maaweelo hesho marka rekoord bay haysataa idaacadahay ka dhagaysataa 2004-tii baa waxaan aad ugu yacni dadka waxaan ka mid ahaan jiray radio Hargeysa geeya waxaa loo yaqaanay rayiga dadweynaha marka cabdishakuur maxamed muuse markiiba uu ku soo dhacasho isagu tiri naanaystaad meen heer sare ahayn saan kuirmay waa heer sare marka xusuusteeda maasha allah maskaxdeeda maasha allah laakiin dee xanuunka faaliga ku dhacay socodkii ka xidhay sideeda kale laakiin alxamdulilah qof ilaahay ku xidhan oo aada u cajiib badan ayaa ahay dabcan dee waxaad qiyaasi karaysaan waxay sheegtay inay dhalatay 1975-kii 2017-ka oo maalintii khamiistii ahayd bisha December 7 ahayd bay ku geeriyootay magaalada Hargeysa ilaahay naxariista jannada ka waraabiyo waa 28 sano marka laakiin inta badan daay muuqanaysa inay muddo 20 sano ah la 79-ka dabayaaqadiisii ilaa 2017-ka dabayaaqadiisii waxa weeyaan intaasi xanuun u jiiftay haddana sidaan ka arkaan cabasha laga arag dabcan taariikhda sida ku cad waa qofkii ugu horeysay haweena ee idaacad ka heystay afka soomaaliga ah haddana muryihii dambe way ka baxday howlaha fanka oo dadka waxay ka codsan jirtay inaan heesaheeda la dhageysan haddaad wareysi ka qaadiso waxay kaa codsanaysay inaad wax ku saabsan fanaanaad ka wareysan laakiin taariikhda haddana mararka qaar si uunbay kugu xusaysay laakiin dee taariikhdu waa maguurto iyadoo dee taariikhda meel weyn bay runtii kaga jirtaa halkaasay kaga jirtaa laakiin iyadu faraha way kala baxday waynu ducaynaynaa inay ilaahay naxariista jannada ka waraabiyo iyada iyo wixii muslimiin ee geeriyoodayba inta xanuunsanaysan ilaahay caafiyo wareysigaas baan jecelay inaan idin la wadaago oo runtii dee dabcan aad ka arki doontaan dad badan waxa laga yaabaa inay qoraal akhristeen aan ka qoray xitaa xilligaa ma inta dhowdi geeriyatuna soo celiyey laakiin horo waxaan u waayey dhegeysigana waan helay
marka idinkoo mahadsan dhegeysigeena waad ila bogan doontaan. Aad iyo aad baan idin salaamayaa, si heer sare baan idin salaamayaa. Shamis Abubakar Ismaaciil, gudada Carwana, Ilaahay ha u naxariisto, naxariista jannaha geeyo, dembigeeda ha dhaafo, qabrigana ha u nuura. Wasalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كلامتي عن أول أحسن بدمان تداخير تقييمها طبعا تافع عالم كنا ولا حدودا وحن كسوا النهاي مجال هذا هرقيسة وحفر حد مشرف ما أحبنا الله كلاما وف مهين كأه تاريخ ذا مصومال ذا وشمس أبكر إسماعيل oo hadda ku nool caasimadda Soomaaliland ee Hargeysa isla markaana gudoomiyuhu ugu dambeeyay xanuun xaleele awgii aan noqon qof tamareed laakiin alxamdulillaahi ilaahay caafimaadka rajaynaysa shamis waxaan ka xog wareysan doonaa arrimo kala gedisan oo la xidhiidha xaaladeeda caafimaad hadda shamis ciddii garanaysan baa garanaysa waa gudooda Carwo waxa weeyaan waa hooyada fanka Soomaaliyeed oo laga yaabo in in badani حسن كرتون متى على يمكن تاريخ بس أنت كشيء كيسو نهار تارس وحي إجا أفسد إناني كل تلح تجين هذه أشياء دي سام حضور الله أما صدق أري إني كأرم دفتر وان تائم حهري وان كأفسن أخر تانك شو دويو شمس بين حالات العاف ما بين الظهر أنت هذا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم الحمد لله رب العالمين وهي أعظم في عاهي الحمد لله من قدر كبير وهو كبير إلى أن ينكو حمد إلى أن ينكو شكر إلى أن ينكو حمد إلى أن ينكو يا تمام عرق وحنا نرك يا الله ونقل يا ونحب يا الحمد لله نحن مشتغلين سيدا ذكر الحمد الحمد لله رب العالمين وقع لكن وإن أنا لي دايبة محيط في هذا الشيء وقع بس ركع لكن سيدا ذكر عقل يقول الله تمام إلى هاي قلت سيدا نفسه ونقل الله نمارك الله ونقل الله عند حمد الله الحمد لله رب العالمين ومد الصومالية دي بيسان إنسان عامل خاص أيام سلام يا رب هو سمالي بان هاي هو سمالي بان سمالي بان هاي بارك الله لك السلام لكل جود الله بالسلام يا سمالي محيط الكونفور باري قلبيد كبوت كبيرة مو السلام يا رب هو سمالي بان وأمير كي لم تجي كي لم تجي ولا كي أي وكي سوبي ذلك الحمد لله لا يمدي سنتوا وإلى الله كحمد الله وكشكر الله أدعو سنة وزن بكرينك الحمد لله رب العالمين أنت أنت تسري إلى الله كحمد الله وكشكر الله وكحافظ الله وكحافظ إلى الله إنك كنت لون غير سميني أي غفلا هل كان فريسي ويقول لي مبسوط بقى الحمد لله رب العالمين إلى فرزقيس ما حد عن هذا دونك إذا واجهوا ما شاء الله نعبده ونشكره حدي أن هذا السؤال كويتي وحب قدمر لو سمي فحين يجي حنوك وكوكو دعي يحميشة تشوكتي يقاربي والله في دلة من تشوكي يعني برجع حنوك هاي دلة من تشوكي وحيو دعي تدوية سلاشن جيبش قدام ميسي عني دعي marka halka noo xalla la soo qaaday halka la keenay waxaan halka la keenay 89kii bishii uu dambeeyay ayaa halka la keenay sanadkan ee soconaya 14 sano ayay noqonaya alxamdulillaah rabbil caalamiin ummad soomaaliyeed baa xaggaan ka yimid suugto aad iyo aad waxaan uga faa'iideysanayaa wareysigan aad wareysanayso niman soomaaliyeed oo aad ii caawiyey ayaan mahad maqaya cabdi jibriil nin la yidhaaho cabdi jibriil
عبد الشهيد محاولة يتوهين لما دخترها وعبد يسير الله يكفرتي يعني سألة وعبد المحمود اسمان حنساء ودكتورة دكتور محمود اللهم حريصة عبد المسيح حسين اللهم حريصة من محمد عبد الله الأبصري أيها الله نحرم في تلاصي إنانا من حياة ربنا من الله الرخوة أحمد أردت يا أبي عاوية بلا هزيرا من حياة الله شيء دكتور في العالم كمانين كريبات عبد السرين الله خير واسي وردت يا حوية يمين كمان دمتات غير تبوتية وهي حوية وإسان الله من الله حسين عدد ما هو من أجل الحسين عدم إيه من هذا بوره إيه بوره إيه أجل قيش بوره دين دبا مركا صوماري وا صوماري وا صوماري حيث الحمد لله رب العالمين إذا إيسا خلال مرد الصوماري الحمد لله وحدي أن كسي صعوده حق وريسي جنة طبعا ان قفل الى بعضو نحن هذي ان كتر سنة ان ادو واحد كمد هيد بعضي فنانين تواوينيت انك الصوديات كبحضي ان كوح كوح بالي سوف لي بلشدة ان بد الله هذا بدكاس نحا حريرات كدعيد كورا صوح لدام عيد كوتيني هذي الله هذا ترى هون لقوة عالجيسي جوبة دايق وحاما يستان وليل عالجيسي جوبتا حما يستان هاي تقولها ده دو بحي هاي تقولها اللي له خطر دارين من شاستا من يلا ودم يلا مستفى الله مستفى حتى يريس وكيش بقى لا لغانا ويسوح حسوس مرك على يسهره سيلة هي مرك على يسهره إيه ولا لا شو بس بشير مرك على يسهره فعد ما قاتل يريه سيلة حتى على بعث العرقة حمل تعبده كم قلت هاي سكوبته حديث وايد فاهم السعودية وقطعوا على الولاء يا معي وركع الحمد لله محمد أحمد مركو حركة إلى هاي كونه محمد أحمد مركو هاي ينادو لكن يا محمد أنا مش عارف أقول كوي غناء أنا مو على الله محمد شافعي يا محمد دير جالا إلى هاي لكا أبي سعودية الحمد لله رب العالمين إن عند الله ما لي مسر يبغى مرجع بس تبعته وهي تبعته ها والحمد لله حسن قال هرجع في شغله وده كله الكل غالي حسن ري يا كل شغله جيسة تكتب ولا يبدا يعان أبدا يبدا يعان يعني ترى مول حدي يعني ترى ترى عاشي إلا أنت لله والله مصلح يا سيدنا محمد إما عرب دين الله حليم أجر وإيدة يا أهل حسن قلي كل وإيدة يا أهل لكن تعطوا بعض الدير لكن عدة إلا هذا آنت أما هذا الكهيم أما شريد آنت كهيم نحط فنسي كريسة أحبا أعلى ما أيوه وأنا أرى ما أنا أقول حاجة سريع أنا والله لا أرجع في الشيء ويقول لي كي إلى هاي رح كدوني أنا دور الحليلية كي على يسهر الحديث يجري كي كلام دم كما يستو أنا يا الله يغفر أنا الله عليك يا فريسي إلا كنت من إلا عموري أمك هو يا ربور الشقي أيا يا فريسي دلع يا يسوع قرسي يغفر أنا إسرع يغفر أنا الحمد لله رب العالمين أنت يا حليلي سنة جزاك الله خير لكم إلى أن أقوم بهذا الموضوع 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 إلى أن وسلام الله وحلاه الفنانين تا دلنت شسا عنده عشان سبكر عنده أرجل سانجو ده
حتى عمل حقوق محولة شوية أنا لم ينشو عن يالوزة السنة يبسلان بركة إذن كان حاليا يدكو حمل شوية فنانين كيوا دري فنانين كيوا دري حمل شوية الصوت الكارة وفهمنا قيادة عرس وحن شعر هاي إلي قايد وانتو اتكستا حديث كيف قدوه وحن سينا هو يبن حد وان إلهي بن حد مقياهي عن السلام الله من يا شيخ علي ورسمي شيخ علي فنحي وان شوغي مكلمين دوني الله يستخيلي وانا معنو فرع العين وانا ينفخري وحانا واحد انت قصد بفلعين عشان ينسوتني وعاد الميروني الشيء ينسوتني ايو بسم الله خاتي من هنا بشوفتا ميروني ايو ويسو استكاع جيدة ايو وي كان يجين غزية انك صوء احنا ملاق ميروني شمس وحان تعالى تناس واشن الله فرحة هاي حكومت الشيطان مكي غربة المدامة دو قف نيسان لعب هيدو الوطن كان قاعد دو غيق عنه نحايا شريح كلاسو سميس اما كان عصو بها مغطولي هدان كلاسو حد مدر على تفريم قد بدر انتو اما كي غربة هرتا الحمد لله رب العالمين اذا انا نكو حمد اذا نكو شكري اذا نبدا اي حالا الله ينسيني الله ينسيني أيام كلهم جاية الله نسيه ونسي هذه نرد يا عنا هذا نسيه الله نسيه ونسي هذه إلى الآن قام ولا حب ولا يكاد شيء من جديد ولا رأي لكم في ربنا يا الله هل كده حلو كده أنا كده حلو السوقي نرد يا عنا هذا سوون هذه يا عبري يا أخبر هايو الحمد لله غيري وعند يسوي هذه يا وعن إنك دار أفريكانا من مدحوينها وعلى قفة الليلة المدح وإن نبي وعلى قفة الليلة دون قدموا بخلنية دار الرجال وعند عيني دار الرجال كهين وعند عيني تأتي سلطم العيلة على الحسكري حتى وعند عيني على ود عيني أسمي سلطة العيد وكتري ومدى الصومالين وعن قاعد سنية إنهم يجب ان يكونوا من اجل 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 ان يكونوا أيها ترى شخصي هذا وأنا أكون دعوك ترى وكان يجعني كذا سألين الحمد عدل فاضل صوري حسن ودرد وسيادة حياة القويسكة أيان معظم مغير خير إلا ما معظم وانكو حمد يكو شغلية إيسا خيري يا وي ما أصمت عي ما ترى غيري حريجا شخصي هذا الحمد لله رب العالمين فنانين ترى تعبوا لكو عرقيسة طيب يا حريجيا يا خير الله سيدي خير الله كل اللي دي يا حيدك دي ودنا وحنود عينا دول حد على الله ما قدك تحد علي ايمان الله والبرية تتكلم على سمرة وين ينزل دولة ان شاء الله الدنيا وين ما تا يا هاي رسول زي ما يكون حيثين كلي عليه الصلاة والسلام صار علمنا كلمة قايد يا الله بالأمن والإيمان والإيمان بين مصراني حرام يا إيمان بنتيني أنا كم كانوا يرين إن صنك جاي أنا فقاهدين دو بحنا عن قرني علمان يرون مريض على خير الله في توحيد كمان قرني وضد كبرني تصير كتصير اللي واقعون علماء يرين كتصير كدرين السلة وعلى ضد كيس الله كعرارين وكلنا وضحنا ضد الحش هذا وعتاد وغني هذا الجبل يسمع الرجال اللي هذا ما يراه ما كانوا قالوا انه ارضي من الروح نوش الكبه اللي هذا المجري انك ما لا بحنا نغمغنا شيخ مصطفى شيخ دبي اي شيخ اسماعيل
شيخ آدم شيخ كل ما غير الله سيء شيخ محمد عارف قال هو اللي يسمع أو الله شيخ عبد الرحمن فرح والله كل بيت غير الله سيء مرجع عيال ولا واحد لا يعني علماء اليوم موجود عيلية كعرارين أدبك وأنك مرجع يجد علماء اليوم موجود عيلية خير الله سيء يبقى بتوعيز بالله من هرك برايدك لكن تصير كرايسين وقرآن قد أن عيس كلا كرايسين دابر كسير لقاح ورنسين مركا عددك وإن كرام الله هايسكوها اللينينة فنكا هايسكوها اللينينة الله المسلم فانا هايسكوها اللينينة المحايتة بحضرتها إن الله ما هو البكيريسة تين إله يدعي يتين مادي داعي وحضرتها انت وين بفضل كنت سيا وعن ليه وحضرتها فانكا هايسكوها اللينينة ها كيف تلوين كابوا ولا يقول سلسة بلاعي وفي قنونة بلاسه حدي يعني يوم قلاته سؤالا كويدية طبعا دي انك استو عنا قرين كريم هذا العسبتال كلها كانوا وعلى كيدة شان سوحي سويديني انطالي انك استو قفو انتهي طالي تاو ام سوية بلاك ما انت انتشفيني سبحان الله هاي خبز انا قفو انتهي ما كل شيء يغطي عن شيء انت استو كلها لديه غفتي وكل شيء ليا لكن بس كده يمون يا المتهم بفهم ده شاي ده كسة وحي مودي على كده وحروا يقولوا لي على كده قال لا بقول شيء بقول كده ما أنا لا بقول شيء وهو بكل ده نور يلا ها وعند ورئيس كبير ها حقوق كسوق على ما حقوق بدو يلتعب هاي عليه كودي أنا مو حلو شيء سري يصب الكلام شيء ها ايان درشي صح سميت بعد جنبنا واحد حلف اني فيك مساعد فرور سمي اساسك على يقول نحكي قدامك ما مش واكا مركا واي الحمد لله رب العالمين صح يلا ما دون سكناتي الحمد لله حقي ادو ان طبعا انا حي عند دورك قدامك يا حناخه ما ابو ما حناخه يا غض الاهميه الى الله الى سبحانه وتعالى غفر الضمد يوم هدين عليه يوم هدين يا مرقى دي سبيه السنة دي سيه يا ايه دفتي يا بيه ايه دي سيه ايه دفلي نعمده ونسكره الحمد لله رب العالمين يا ابا ما هدين سكناتي الحمد لله احسان وين بيزم انت ايه كبسيني وانا افر خاله دلوين ومات نحتاجين وطيلي خوية مفتي غير عادين ايام قعد دي اياه الحمد لله رب العالمين ايه بان يا الله الحمد لله ان شاء الله طبعا معنيت طبعا من دي يريد مك عن شهر سرم حلو قبشي بس كل اللي هنا بيقول لك خير انت بدك تقول لي سويدي فل الشمس مش حاج بيقول له وبحي مش حاج معناه في الدول هو هو يا انا بيقول لك انت ما هو اللي قاعد اسمع معي خالدي انا واحد اللي يجري ما جعنا تعرفنا قبيل عوالي قبيل عركبة يا الله اللي بقى ميشي سير بقى يوسف بحان ملك المدعة تلينها الله انا حريسته وريه خارجها عندي دعاء الى الليل وعند علم النبي ما يسري خير يا من كان يوري ايام ملعن يوسف بلا على جلاح بيقول وعلى يقول عركة الله وسهر لك عدنا ما عسى الله تعالى ملها وتري إلا غير ما بتري برجع له ما عسى الله مرك المرة اللي جاي يا أبويا يا سبحان يا عبد أنا أنت تقولي أنت تقول معنا ما عسى تاريخ ده على بيعني في أي بحي سي أنا مستوى من أي ما يعين غير ما هو سمعي ويا دتك وحايقين الساعة عندك هي سهل كي يجي وقال أي أنا من العالي بشيء وأنت كم صار؟ لما يخلص الفيديو ها صح لما يخلص الفيديو صح سؤال شو قلت من سهل في ديني يا حديث أبي جاهو قرأته حاجة فنكين كصوت حلي وطريقة فنك أنا شعير حكى ويديو هذا أنا تاريخه واضح قرآن قفكو كل بس في قفصي هو جحد لا
goor la ahayd adigu markii ugu horeysay xagga fanka oo kale aad ku biirtay? ما الدوري الله نسامه سبحانه وتعالى هذا إلهي سبحانه وتعالى إلهي لا نكبرنا إن عصيه يا ربي يا الله ربي بأولاي ربي إن الدرامت نفسي دلما كثيرا ما يخبرون دلما لي عمتك ربي أخبر لي دلبي فإني إن كل الوقت بدي لي سبحانه ربك السلام على المسلمين الحمد لله. أنت أيام كسر جبل كبير مياه نورسي أنك قاضي كوي شمس أبوكر إسماعيل أن كل كل ماي مجال الهرجيسة تدعى طبعا يو في سوي شيء لسه تلوي فرط طبعا وعد كسوك واجهن أنا بحنا كل دافيا والسلام عليكم ورحمة الله وبركاته.